بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وبعد একবার স্বর্গ হতে আরবার দুই তিন মাস অনেক নষ্ট না পারে বাদ ওয়াফাত কি তো কি করা পারত তখন আল্লাহ মাফ করি আল্লাহ বলি ফিদিয়া দিয়া পারত দেন কেন করা পারে الجواب بالله التوفيق نواس قدي بإسلام الدين نمبر توني كلمة لا إله إلا الله بعد الدين الإسلام يعني ضد بنيادي دي تينالي زين كلمة بديل ناي بدل ناي إلا نواس بدل ناي إلا بدل ناي طلع نواس الله أسماء فرض جديد النبي صلى الله عليه وسلم أهمية جديدة النبي صلى الله عليه وسلم خمس صلوات فصلتون كتبهن الله على العباد بند كل ذو فرض جديد هذا من حافظ عليهن زي إن حفظ جديد كان له على الله عهد أن يدخله الجنة الله رضيان الله عهد جديد الله يترجم الله داخل قريبه قد ومن لم يحافظ عليهن أرسلك حفظ النقر واصين هذا لم يكن له على الله عهد الله رضي الله يتالله هنا عهد ني إن شاء عذبه وإن شاء غفر الله الله يسلم عبقر يتالله الله يسلم عزبته تلا الله عز وجل قد إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا نواصل بقى يعني الله يفضل جديد وطلع يري يعني نواصل بقى وطلع يري الطمطمك فري ولا فري الطمطمك فري ولا فري وطل بعض نواصل فرضنا إجازة دي إلا الله زاد إجازة دي ترى الله زي مصايبة دي الطمطم صدق الطمطم فري جماعة آخر جماعة تقديم أسي إن الله داسكي وقام نش قومت فجتان نافع وقام نش تفارقي خام طبي كم مرات كن وصلت تقولي طيب أنا ولا মানুষ এবার জীবনে কি দিয়ার বলো খর মানুষ এবার হারাত হয়ে কি অন্ধ কিছু যদি মানুষ এবার কিছু মধ্যে এবার যদি দেমাক উড়ি গিয়ে দৌলি ফরস গিয়ে দৌলি আকল ঠিক না দৌলি ফোয়ার তো নসিনের মানুষ নসিনের কি খাই কি লই হইয়া পারে আলম গালম কই গিয়ে দৌলে এনলে মানুষই বললা বলে নোয়াসি বকুল মাফ গিয়ে গই কুলা আবাদত বকুল মাফ গিয়ে আল্লাহ الله عز وجل زيدون عبادة زيدون إلا حساب كتاب عسين بكلون آخر الله الله متعلق جود دي جود صول حيوانات وذا كلا فرض نود نواز دو حلال حرام ترى وذا خذ حكم ذلك الله آخر نادي الله تقول وانت ذا الله يخون مواعظة ذلك الله فولو ذوديو آخر نادي الله أنا ما نشي بتي آخر ناي أنا اللي بتوه هون نواسين ذا خذ مواعظة ناي كسبنا ذا ذوديو الله يانكن تبغى يعني مفقود دخلي لحد الشديد من الشيء يعني قربا ضربا إلا فول آخر أيضا إن الله فول آخر أيضا إلا قوم فوجد ما نشوفه قوم تطنفه يتضرب خلم في معني مجة نولكي بتكون تين زنيلم زودي مانشي بزودي آخر هوش الشيل دمك تيك الشيل سيني خنا تمك يا خنا خاي خوي بعد مانشو سيني دمك تيك الشيل لكن بيارام زي بيارام زوديا أتطلع لنا بعد قاتل لنا بعد درجة عامة فشك تشك يعني هميشة نافق تايزا قوين إن جادي تايزا قوي إن الله إلا ميك حالة دورنا يعني زين الزوديا نواس تبيجي تقولي وزاقوي إلا ما إن شاء الله ولي ما فناي نواس كردونن نواس روتو بعد فرنا ده إجازة ناي إلا زود تكليف هذا إليه مانشي بقى ممكن ديوتو نواس ده أخذت ما جمع كذي هذي بعد زود نواس داسون نواس أخذت ما كذي بعد دشان نواس أخذت إلا هذي بعد بيانا ما تكليف بيجي تكليف ولا نواس ده روتو فرنا فصل نواس فصل تفرنا تيا بعد نواس ده تيا فدينا فيلي بارات فديبو بارات فدينا فيلي نارات فديبو نبي سلام ين خوي توي حتى كي زودي مانوشي بيه وزبانا فيلودا مانشو وزبانا دينا فيلودا خمسهم بهدو نولودا مانوشي بيه وزلون فيلودا توي منغو ديبو
حتى طيب من قلنا فلود وزبانا فلود ولما كل غديت دولما تلوتنا فلود يبقى فاقد الطهورين بلو هذه توزو صلاة فريقة طيب صلاة فريقة يعني الدقي قام ماذا فاشك تشغلنا بجاري هميش عسي إن التو على كنا بدل تو خدي حاتم فريقة يعني الدقي تنالي إن لازم مانوشي با حاتم أشيل دولي نوس قولي دولي اتماش إن مانوشي با مواقع فوينده دو مواقع فوينده بابي بدش كأنه دي بابي نوزاني بافي خوينه بدي يعني ما مواقع این مودی بعد سوال کرده نه این یا تمام اتوماتیک سوال کردنسا خودم منشه بیاگولی بوگوزولی خودم منشه سوال کردی فانسال لگودی مراگودی بداگتو خودیم فان بعدين يعني كان قلبان اللي خودم فكر كردي خودم سوال كردي طيب دي مسالي إنك لا سوال جواب نقدر أقول وقام ماشي دشتو يدوم تي خاصة كردي أيده هاش قلت لك سونو شيء هاش معاملة هاش গড়িয়ে তো হজর টেন টুম ভাঙি টাঙি হজর হল্লা তল্লা খাটি টাটি বাদে আখ তো মলা সাহেব তো আগে মলা সাহেব হজ করতে গিয়েম হজর মাঝে হজর টেং বাঁধে দে বলাইম হজর আট বাঁধে বলে সব খানা করে দে বলাইম হজর হল্লাতে বাই বলে মিয়া কে হজিবে কেন বলে তো মলা সাহেব হজিব উজু করে দিবা দিব টেং টেং উজু করে দিবা দিব হজর হল্লা লাগাই দিবা দিব আগত তো করে সোয়াল না করো হসাই আগত তো সোয়াল করো আইবা এবার তুই বাঁয়ে যাই বাদে আপনি বলে উজু করে দিবা দিব ইয়াই এখন সওয়াল করে কি বাদে হাত মত হলে তো আলা কুল্লি হাল যদি হাত মত মসজিদ হইলে তখন আর হাল দেখানো যাক ইল্লা আল্লাহ মাকবুল বাদে ফিদিয়া দিনা মারিব ফিদিয়া তো এজাজত নেই নোয়াসলে তো জলই এক বরাবর ন তো জম্মাদে দুদিন বাদে হদ হারাতম বাদে ফিদিয়া দন্দান এজাজত আছে কোরআন শরীফ হয়ে হাদিস শরীফ হয়ে लेकिन নোয়াসলে এক বরাবর না নোয়াসলে তো জলে কিয়াস ফারিক এক বরাবর কিয়াস